برادر محترم ڈاکٹر محمد عبداللہ صاحب بڑی محنت اور کاوشیں نال اور تساں احباب دے تعاون نال ایں جگہ دے اتے مسجد اور مدرسے دی تعمیر شروع کریندے پن۔ انشاءاللہ العزیز، ایندی برکت نال جتنا وی بیماریاں ہن دور تھی ویسن۔ آمین، انشاءاللہ۔ سید عطاء اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ دی نشانی دی تساں اساں زیارت کریسوں۔ اللہ والیں دے قدم لڳݨ نال وی ٻہوں ساریاں بیماریاں دور تھی ویندن۔ اہل سنت والجماعت دا اے عقیدہ اور ایمان ہے کہ اللہ دا ہر نبی اپݨی قبر مبارک دے اندر حیات ہے۔ سبحان اللہ۔ اللہ دا ہر نبی اپݨی قبر مبارک دے اندر زندہ ہے۔ ہے مارکا ساریں دا عقیدہ ایہو؟ بے شک۔ جیندا عقیدہ ہے ذرا سبحان اللہ پڑھو۔ سبحان اللہ۔ اللہ دا ہر نبی اپݨی قبر مبارک دے اندر زندہ ہے۔ جیڑھا اتھوں درود شریف پڑھسے، فرشتے چا تے پڄیسن کہ اے اللہ دے رسول، فلانا بندہ ولد فلاں، انہیں تہاݙے اتے درود شریف پڑھے۔ جیڑھا اتھائیں ونڄ تے درود شریف پڑھسے، نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم خود سݨدن۔ حدیث پاک وچ آمدے، نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد ہے، من صلی علی عند قبری سمعتہ، ومن صلی علی نائیا ابلغتہ۔ جیڑھا بندہ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی قبر اطہر تے آ تے درود شریف پڑھسے، میں محمد خود سݨساں۔ جیڑھا دور کنوں درود شریف پڑھسے، فرشتے او درود چا تے میں تک پہنچیسن۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، جیں ویلے میݙے امتی کتھائیں وی ٻہہ تے کھڑ تے درود پڑھدن، اللہ دی طرفوں فرشتیں دی ہک جماعت دی ڈیوٹی لڳدی ہے اور انہیں فرشتیں کوں حکم ملدے، اذهبوا الی قبر عبدی، میݙے ایں بندے دا درود شریف چا تے میݙے محبوب دے روضہ انور تے پڄاؤ۔ اللہ سئیاں، تیرا محبوب روضہ انور دے اتے جیں ویلے اساں درود پیش کریسوں، او کیا کریسن؟ اللہ پاک فرمیندن، فرشتو، جیں ویلے میرا محبوب اپݨے امتی دا درود سݨسے، تستقر عینھا، میرے محبوب دے اکھیں کوں ٹھنڈک اور سکون ملسے، ویستغفر لقائلھا، جیں ویلے میرا محبوب اپݨے امتی دا درود سݨسے، پڑھݨ والے واسطے بخشش دی دعا کریسن۔ سبحان اللہ۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، ابو داؤد شریف دی حدیث ہے، لوگو، اکثروا الصلاۃ علی یوم الجمعہ، میرے اتے جمعہ والے ݙہاڑے درود زیادہ پڑھیا کرو۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، تہاݙے وصال توں بعد وی جمعہ والے ݙہاڑے زیادہ درود پڑھوں؟ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ہاں، شاید تساں وصال، وفات اور موت دا ذکر کر تے شاید ایں شک اچ مبتلا تھیندے پیو، جیویں ہر آدمی اپݨی قبر اچ ونڄ تے مٹی مٹی تھی ویندے، ریزہ ریزہ تھی ویندے، شاید تہاݙا اے ذہن بݨدا پئے، اللہ دے نبی وی ایویں شاید مٹی مٹی تھی ویندن۔ سݨو، ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء، اللہ نے زمین دے اتے حرام کر ݙتے او نبیاں دے جسمیں کوں کھاوے۔ ابن ماجہ شریف دی حدیث دے لفظ ہن، فنبی اللہ حی یرزق بہ، اللہ دا ہر نبی اپݨی قبر دے اندر زندہ ہوندے، رزق وی ݙتا ویندے۔ سنن نسائی شریف دی حدیث ہے، میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم فرمائے، ان للہ ملائکۃ سیاحین فی الارض، یبلغونی من امتی السلام۔ اللہ نے ہر زمین دے اتے چلݨ پھرݨ والے فرشتے مقرر کر ݙتے ہن۔ جتھاں وی کوئی میݙا امتی درود پڑھدے، او فرشتے چا تے میں تک پہنچیندن۔ سنن ابو یعلیٰ، مسند ابو یعلیٰ دی حدیث ہے، حضرت انس راوی ہن، نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے، الانبیاء احیاء فی قبورہم یصلون۔ اللہ دا ہر نبی اپݨی قبر دے اندر زندہ موجود ہوندے، نماز وی ادا کریندے۔ مسلم شریف دی حدیث ہے، میرے مٹھے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، مررت بقبر موسیٰ لیلۃ اسری بی عند القصیب الاحمر۔ وقت تھوڑا ہے، ایں وجہ کنوں میں تفصیل بیان نہیں پیا کریندا، صرف حدیث تے اوندا ترجمہ پڑھدا وینداں۔ مسلم شریف دی حدیث ہے، مررت بقبر موسیٰ، میں معراج تے ویندا پیا ہم، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی قبر دے نال گزریاں، میں ݙٹھم، ہو قائم یصلی فی قبرہ، موسیٰ علیہ السلام اپݨی قبر دے اندر کھڑ تے نماز پڑھدے پئے ہن۔ معلوم تھی ڳیا، کہیں درود کوں سݨݨ والا وی زندہ ہوندے، قبر دے اندر کھڑ تے نماز پڑھݨ والا وی زندہ ہوندے۔ ایہا وجہ ہے حضرت ابوبکر صدیق دے وصال دا وقت ہے، آپ نے صحابہ کرام اپݨے ساتھیاں کوں کٹھا کر تے ہک وصیت فرمائی ہے، جیں ویلے میری روح پرواز کر ونڄے۔ حضرت ڈاکٹر صاحب جیڑھے مماتی فتنے دا ذکر پئے کریندے ہن، انہاں دا عقیدہ اے نہیں جیڑھا میں بیان کریندا کھڑاں۔ انہاں دا عقیدہ اے ہے، جیویں عام آدمی قبر دے اندر مٹی مٹی تھی ویندے، ایویں نعوذ باللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم وی قبر دے اندر ونڄ تے جسم انہاں دا محفوظ، لیکن اوندے اندر جان نہیں ہوندی، حیات نہیں ہوندی۔ لیکن اے عقیدہ غلط ہے۔ اللہ دا ہر نبی اپݨی قبر اچ زندہ ہے۔ ایندے اتے رب دا قرآن وی موجود ہے، نبی دا فرمان وی موجود ہے۔ حضرت ابوبکر صدیق نے وصیت کیتی ہے، میرے جنازے کوں چا تے نبی دے روضہ انور دے ٻاہروں ونڄ تے رکھا ہے اور نبی سئیں کنوں پچھا ہے، یا رسول اللہ، تہاݙا غلام ابوبکر آیا کھڑے، اجازت منگدا پئے کٹھے سمݨ دی، کٹھے دفن تھیوݨ دی، اگر اجازت ونڄے مل، میکوں دفنا ݙیواہے، اجازت نہ ملے، بقیع قبرستان دفن کر ݙیواہے۔ حضرت ابوبکر صدیق دے جنازے کوں صحابہ کرام چا تے ڳن، جیندے وچ حضرت عمر وی ہن، عثمان وی ہن، علی وی ہن، حسن و حسین وی ہن، باقی صحابہ وی ہن۔ انہیں ونڄ تے پچھے نبی سئیں کنوں، یا رسول اللہ، تہاݙا غلام ابوبکر اجازت گھندا پئے، اگر اجازت ہووے تاں کٹھے دفنا ݙیوں۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہی اجازت گھنݨ توں بعد حضور پاک صلی اللہ علیہ وسلم دے روضہ انور دے وچوں آواز آئی، ادخلوا الحبیب الی الحبیب فان الحبیب الی الحبیب مشتاق۔ لوگو، پچھدے کیا ہو؟ دوست کوں دوست نال ملا ݙیو۔ میرا صرف اتنا آکھݨ دا مقصد ہے، ابوبکر صدیق جو وصیت پیا کریندے، نبی کنوں پچھا ہے، گویا ابوبکر دا علاقہ ہا، نبی قبر اچ زندہ ہے، سݨدے۔ صحابہ کرام دا اوندے وصیت دے اتے عمل کرݨا، انہیں ونڄ تے پچھے، انہیں دا پچھݨا دلیل ہے ایں چیز دی، اے نشانی ہے ایں چیز دی۔ ابوبکر والی کار سارے صحابہ دا ایہو عقیدہ ہا، ایہو ایمان ہا۔ نبی اپݨی قبر اچ زندہ ہے، ول نبی نے قبر وچوں جواب ݙے تے تمام دنیا دے وچ آوݨ والے مسلمانیں کوں اے مسئلہ ݙسائے، اللہ دا ہر نبی اپݨی قبر اچ زندہ موجود ہوندے۔ سبحان اللہ۔ آخری ڳالھ، حضرت مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ نے حدیث پڑھی ہے، روضہ رسول اللہ سامݨے ہے کہ حضرت انس فرمیندن، الانبیاء احیاء فی قبورہم یصلون، اللہ دا ہر نبی اپݨی قبر اچ زندہ ہوندے، نماز ہی پڑھدے۔ ہک پتھر دل مماتی کھڑا تھئے، آکھݨ لڳے، حضرت، اے چھوٹی جئیں قبر ہوندی ہے، اساں دنیا وچ ݙیکھ گھنوں، چھوٹے جئیں کمرے دے اندر، کوٹھی دے اندر اگر کہیں بندے کوں ڈھک ݙیو، اوندا وی ساہ گھٹیج ویندے، ہاں مجھیج ویندے۔ اے چھوٹی جئیں قبر اچ کیویں حیاتی ملدی ہے، کیویں زندگی ملدی ہے؟ حضرت رحمت اللہ علیہ مولانا حسین احمد مدنی نے فرمایا، میرا پتر، توں اپݨی اماں دی پیٹ اچ کتنے مہینے گزار تے آئیں؟ او آہدے سئیں، 4 مہینے تاں جسم بݨدا رہ ویندے، 4 مہینے جو ویلے پورے تھیندن، پیٹ دے اندر اللہ جسم دے وچ، ٻچے دے جسم وچ روح پا ݙیندے، ول او جیندا جاڳدا ٻچہ انسان بݨ ویندے۔ پنجواں مہینہ جیندے جاڳدے انسان دی حیثیت نال گزریندے۔ چھیواں مہینہ، ستواں مہینہ، اٹھواں مہینہ، نواں مہینہ، 5 مہینے ٻچہ روح تے جسم دے نال اپݨی ماں دی پیٹ اچ گزریندے۔ ہوا کتھوں ڳئی ہے، خوراک کتھوں ڳئے، کھاوݨ کتھوں ڳئے، پیوݨ کتھوں ڳئے؟ ایہو ہا، ایہو ساہ وی چلدا پیا ہا، جینکوں اڄ دا آلہ، اڄ دا مشیناں وی محسوس کر گھدن کہ ٻچہ ماں دے پیٹ اچ زندہ ہے۔ ہݨ حضرت پچھے، اے ݙسا، توں جو ماں دے پیٹ اچ 5 مہینے گزار آئیں، تیݙا ساہ کیوں نہیں منجھا؟ توں کیویں زندہ رہ ڳئیں؟ آکھݨ لڳے، حضرت، او تاں ماں دے پیٹ دے اندر اللہ دی قدرت ہے کہ او ساہ نہیں منجھݨ ݙیندا۔ فرمایا، جیڑھا اللہ ماں دے پیٹ دے اندر ٻچے کوں جیندا رکھ سڳدے، اوہو خدا میرے محمد کوں مدینے والی قبر اچ وی جیندا رکھ سڳدے۔ سبحان اللہ۔ انہیں ول ٻیا سوال کیتے، حضرت، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی عمر کتنا ہے؟ اے وی ہک وہم پیندن۔ ݙیکھو سئیں، آہدن 63 سال عمر ہے، ول تاں اگر قبر اچ وی جیندن، ول تاں 1400 سال عمر ہوݨی چاہیدی۔ حضرت، عمر کتنا ہے؟ آپ نے فرمایا، دنیا والی عمر 63 سال ہے۔ اوں آکھے، ول تاں 1400 سال ہوݨی چاہیدی ہے۔ حضرت فرمایا، تیݙی عمر کتنا ہے؟ آہدے، میݙی عمر 40 سال ہے۔ حضرت فرمایا، 40 سال دے وچ اوں 5 مہینے کوں شامل کیتی جیڑھی ماں دے پیٹ اچ رہ آیا ہاویں۔ آہدے، حضرت، ماں دے پیٹ والی عمر اگرچہ انسان دی حیثیت نال ہوندی ہے، زندگی نال ہوندی ہے، لیکن او دنیا دی عمر اچ ڳݨیندی نہیں۔ حضرت فرمایا، ایویں قبر والی زندگی وی زندگی ہوندی ہے، لیکن دنیا والی عمر نال ڳݨیندی نہیں۔ ایں واسطے الحمدللہ ساݙا اے عقیدہ اور ایمان ہے، اللہ دا ہر نبی اپݨی قبر مبارک دے اندر زندہ موجود ہے۔ جیڑھا اتھائیں ونڄ تے درود پڑھے، آپ خود سݨدن۔ جیڑھا اتھوں درود پڑھیا ونڄے، فرشتے پہنچیندن۔ انشاءاللہ العزیز تہاݙی ساݙی ملاقات ہر مہینے دی 15 تاریخ کوں ہی جگہ دے اتے ظہر دی نماز ویلے تھیندی رہ ویسے۔ سارے حضرات ہر مہینے دی 15 تاریخ کوں یاد کرو، تہاݙا کوئی وی مسئلہ جنازے دا، نماز دا، عشر دا، زکوٰۃ دا، او وی آ تے پچھ گھدا اور ملاقات وی تھی ویسے، قرآن مجید دا درس وی تھی ویسے۔ اللہ پاک اساݙے سارے دے آوݨ کوں اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔